ये दो तरह की थी, या पैगंबर पाक ने खुद शिरकत फरमाई उसमें, उसे गज़वा कहते हैं, और वो जंग जिसमें पैगंबर ने खुद शिरकत नहीं फरमाई, किसी सहाबी को कमांडर बनाकर भेजा है, तो उसको सरिया कहा जाता है। हालात के मुताबिक जब पैगंबर को खबर मिली कि इस इलाके में दुश्मन मुतहर्रिक हो गया, तो पैगंबर ने ज़ैद बिन हारिसा की कमांडरशिप में एक लश्कर भेजा और वहाँ दुश्मनों को कला काम किया। पैगंबर जंगा पैगंबर दो गुना असलन एक चीज़ थी कि मतलब कौन जंगा पैगंबर दिफाई बुद इब्तदाई ना बुद, यानी हिच कस पैगंबर तजावज़ ना करते, फ़कत आज खुद दिफा कर। बदर हम दिफाई बुद, ओहद हम दिफाई बुद, खंदक हम दिफाई बुद, हमें जंगा पैगंबर दिफाई बुद। अलानी जंगाई की दिफाई बुदन ये दो गुना कि खुद पैगंबर वजूद मुबारक शुन शरीक बुदन दर जंग, या ये कितना दीगर फरस्तादन बराए दिफा। उन जंगाई के खुद पैगंबर शरीक बुदन हुजूर दश्तन, उन जंग इसमें मिज़ारिन गज़वे कि 28 ta 29 ta गज़वे दर उन जंगाई के पैगंबर दिगरान फरस्ताद सरिया बेश गफ्ती मिश यकी از जंगाई मुहिम कि दर 3 हिजरी अव्वल जुमादुल साली रुख दादे इन सरिया ज़ैद बिन हारिसा आज इन मालूम मिश आज इसमें कि पैगंबर ज़ैद बिन हारिसा के गुलाम पैगंबर इस्लाम बुद इरा फरस्तादे बुद बराए दिफा आज मदीने। और हमी तो अव्वल जमादिल अव्वल जमादिल सानी हलाकत हारून रशीद است. हारून ना रशीद बाश बगीम रशीद ना बुदे, रशीद यानी आदम खूब हिदायत याफ्ते ना रशीद। व इंजाम जालिब है इसमें हारून है वली कातिल है मूसा است. از اون طرف یک هارون داریم که برادر موسی بود، یعنی این امام موسی کاظم را به شهادت رسوند. آدم نانجیبی بود و خیلی اهل بیت را مورد ظلم قرار داده. دو تا پسر داشته، امین و مامون. مامون و امین هر دو جانشین شده بودند و مامون امین را کشت و کل مملکت را تصاحب کرد، چون او وصیت کرده بود که بعد از من امین خلیفه میشه و مامون رئیس ستاد کل ارتش میشه. و بعد این موقعی که مامون خطر را احساس کرد امین را به هلاکت رسوند. و چیزی جالب از زندگیش این است که این را هلاکت رسوند و سرش را بیرون دربار خودش گذاشت، سر امین را، و به مردم دستور داد که هر کس که بیاد به این فوش بده و چپلکش در بیاره با او بزنه به سر ای. بعد یکی از دوستداران امین گفت چیکار کنیم که این مامون از این کار دست برداره. او امن فوش هم به داد به امین، به چپلک هم زد او را. بعد دوم گفت که خدا لعنت کنه و پدرت هم ملعون بود، خدا به خودت و پدرت هر دو لعنت کنه. همین حرف را شنید مامون خجالت کشید، گفت این لعنت های آخرش به من میرسه چون پدره که یکی داره. گفت این را بردارید از اینجا. پس از این درس میگیریم که انسان به خودخواهی که میرسه به برادر خودش هم رحم نمیکنه. به خاطر پول، مقام و منصب به هیچ کس رحم نمیکنه انسان. از همین یک داستانی داریم که هارون رشید آمد مدینه، با ارتشی خودش داشت راه میرفت با محافظش، و موقعی که گذرش شد از کنار امام موسی کاظم از سواری خودش پیاده شد، از اسب خودش پایین آمد، از اون گاری که داشت از او پایین آمد، احترام گذاشت به امام موسی کاظم. بعد دوباره سر جای خودش نشست، کنارش نشسته بود پسرش مامون. از این سوال کرد، گفت که پدرم شما خیلی مقام و منزلت دارید، خلیفه هستید، جا و حشم دارید، پس چرا برای یک نفری که لباس معمولی داشته برای او پیاده شدید، برایش احترام گذاشتید، تعظیم کردی برایش؟ این چه دلیلش بوده؟ تا هنوز ندیدم این کار کرده باشید در مقابل هیچ کسی دیگه. ای گفت پسر جان، اون منصبی که من نشستیم، مقامی که ما به دست داریم مال این است، شایسته این است. این چون بچه ها دروغ بلد نیستن، راست میگن نه. سوال بعدی را پرسید، گفت که اگر مال این هستش
اینا شایستگی اینا دارن، چرا شما اینا از این کنار نمیرید، از این منصب بینا نمیسپرید؟ گفت بچه جان گوش کنید، شما که بچه می، دوستت دارم، نازنینمی، ولی اگر من احساس خطر کنم که شما برای مملکت من خطر هستید، از شما میگذارم، شما را زیر تیغ میذارم. اینا که هیچی. یعنی یک چیزی حقیقی بازگو کرد، گفت که الملک و عقیم، که این منصب و مقام و دولت و ثروت هیچ چیزی را نمیشناسه. برای به دست آوردن اون انسان حاضر هر جنایتی از او سر بزنه، ولی این چیزا را به دست بیاره. هارون اول جمادی الاول 193 ہجری کو ہلاکت ہوئی ہارون رشید کی، اور ہارون رشید تاریخ میں بہت بڑا کردار ہے. بنی عباس سے، یہ ہاشم سے ہیں، یہ حضرت عباس کی اولاد ہیں. انہوں نے نعرہ لگایا تھا کہ حکومت اہل بیت کو ملنی چاہیے، اور یہ نعرہ لگا کر انہوں نے حکومت حاصل کی، اور پھر انہوں نے بنو امیہ سے زیادہ ظلم کیا اہل بیت پر. اور ہارون رشید کے دو بیٹے تھے، ایک مامون اور امین. امین زلیخا کا بیٹا تھا، مامون ایک ایرانی عورت کا بیٹا تھا. اس لیے اس نے، ہارون نے اپنے بعد وصیت کی کہ میرے بعد خلیفہ کون ہوگا؟ امین ہوگا، لیکن فوجوں کا کمانڈر مامون ہوگا. مامون نے سمجھا کہ امین میرے لیے خطرہ ہے، اس پر حملہ کیا، بغداد پر قبضہ کر لیا اور امین کو قتل کر دیا. قتل کرنے کے بعد اس کے سر کو اپنے دربار کے باہر لٹکا دی، اور لوگوں کو آرڈر کیا کہ جو آئے اس کو لعنت بھی بھیجے اور اس کو ترپڑ بھی مارے، چھتر مارے. وہ ایک آدمی تھا، اس نے کہا کہ اس کو یہ توہین اور یہ مناسب نہیں ہے، لہذا کوئی ایسا کام کیا جائے تاکہ یہ سر اٹھا لے یہاں سے. وہ آیا، اس نے چھتر بھی مارا اور ساتھ کہا کہ تجھ پر بھی لعنت ہو اور تیرے باپ پر بھی لعنت ہو. کس کو کہا؟ امین کو. مامون سن رہا تھا، اس نے کہا لعنت تو میں نے پہ رہی نہ کر، کیوں باپ تو مشترکہ ہے نا. اس نے سر کو وہاں سے اٹھایا. کہنے کا مقصد یہ ہے کہ پیسے کی خاطر انسان سب کچھ کر سکتا ہے، بھائی کو بھی قتل کر سکتا ہے، پیسے کی خاطر والدین پر بھی ظلم کر سکتا ہے، پیسے کی خاطر قریبی ترین رشتہ داروں کو وہ آدمی ممکن ہے ستم کا نشانہ بنائے، ممکن ہے. لیکن اس کے مقابلے میں جو نیک لوگ ہوتے ہیں، خدا کے اچھے لوگ ہوتے ہیں، وہ پیسے کو ٹھکرا دیتے ہیں اور کسی پر ظلم اور زیادتی نہیں کرتے. یہ اس میں سے ہو رہا ہے. یہ کس لیے آیا تھا اور کس طرف چل پڑا؟ کہتا ہے کہ جب میں کوفے سے نکل رہا تھا تو مجھے آواز آئی، غیبی آواز آئی کہ ہور تجھے جنت کی بشارت ہو. تو میں نے تعجب کیا، میں تو نواسہ رسول کا راستہ روکنے جا رہا ہوں، مجھے جنت کی بشارت کس طرح ہو سکتی؟ تو دیکھیں کس طرح آیا تھا، کس کے لیے آیا تھا، اور کس طرف اس کا انجام کیا ہوا. اور اس کے مقابلے میں کچھ لوگ ایسے بھی تھے جنہوں نے امام حسین کا ساتھ چھوڑ دیا تھا، پیسے کی خاطر، مال کی خاطر. جنگ جمل میں دیکھیں کئی لوگ جو ہے وہ مقام منصب کی خاطر امام علی کو چھوڑ کر اس طرح چلے گئے، جنگ برپا کی انہوں نے. لہٰذا یہ جو مال ہے، منصب ہے، مقام ہے، اس کا اگر صحیح استعمال نہ ہو تو یہ انسان کے نقصان میں جا سکتا ہے. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین.